سیزه. من دکتور مناع ابراهیم رمضان، اخصائي جراحة الجملة العصبية. خوش گلدین، دکتور. ساغ اولاسان، خوش بولدوق. دکتور، کئچک سؤاللاره. دکتور، نیچین بو شئی، اختصاصی سئچدین؟ کی، اول حقیقتاً من ان اول اینسان منه تأثیر ائتدی کی، بو اختصاصا گئدیم، من رحمتلی بابام. رحمتلی بابام واختی ایله جریح اولدو حربده، داها باشینا ووروندو. تامام. فواختیندا کرکوکده یوخ ایدی او زامان جراحة الجملة العصبية. بلی. فگل یادیما، چوخ-چوخ اذیت چکردیک، گئدردیک بغدادا. او واختی ایله بس بغداددا ایدیلر او بؤیوک آدلار، اوستاد رحمتلی طارق عبدالواحد، الله عؤمرونو اوزون ائتسین، اوستاد سمیر حسن عبود، سعد الوتری. داها بئله باخدیم، بیزیم مملکتیمیزده، کرکوکده او زامان اختصاص جراحة الجملة العصبية یوخ ایدی. داها حمد اولسون کلیه طبا گئتدیم. ایشته من ده کلیه طب موصل بیتیردیم. اوندان سونرا تقدیم ائتدیم البورد العراقي لجراحة الجملة العصبية. ان ایکینجی مهم اینسان منه تأثیر ائتدی گئدیم بو اختصاصا، رحمتلی دکتور ییلدیریم. رحمتلی چوخ بیر بؤیوک بیر آد ایدی. بو اختصاصدا بؤیوک بیر مشهور بیر آد ایدی. على مستوى العراق كاملة، چوخ-چوخ خدمت ائدردی بو مملکتی، بو شهره چوخ خدمت ائدردی. فحقیقتاً او واختیندا، او گون حاققینا بئله شهید اولدو، من اؤزو ایله ایدیم. منه چوخ تأثیر ائتدی گئتمه‌یی، چوخ بیر بؤیوک بیر خسار ایدی بو مملکته. فاو منه بیر اندفاع وئردی، گئدیم بو اختصاصا، حتی خدمت ائدک بو مملکتده. دکتور، فرق نه‌دیر انزلاقدان صوفان، بیر ده زحف الفقرات؟ تامام. بو سؤال چوخ بیزدن سورولور. چونکی بیز بو واختدا، حمد اولسون بیزیم مملکتده مواطن ذکی بیر مواطندیر. حظ ائدر بیلسین خسته‌لیگی نه‌دیر، حظ ائدر بیلسین تشخیصی نه‌دیر. فاو زامان بیز دئیه‌ریک اؤزونه صوفانی وار فقراتدا، یا دا انزلاقی وار، یا دا زحفی وار. صراحتاً، الانزلاق اؤزو هر فقره‌دن فقره آراسیندا بئله بیر الاستیک بیر پارچا وار، دئیه‌ریک اؤزونه الغضروف. او بئله قویار انزلاق اولماز، یعنی قویار حرکاتی سهل اولسون الفقرات. او زامان نه اوچون؟ چونکی اینسان کامل دورماغی، حرکاتی، او یان بو یانی اعتماد ائدر على العمود الفقري. اؤزو مركز ارتكاز الجسم و بئله جسمی توتوبدو برابر. بو غضروف کی، ایکی فقره آرا یئرینده مومکوندور، بس انزلاق اولور. نه معناسی؟ فتق. چیخار یئریندن، او زامان ضغط ائدر على الحبل الشوكي. بو انزلاق او فتق مومکوندور گنج اینسانلاردا اولسون. مومکوندور بیر غلط بیر حرکه‌دن اولور. مومکوندور بیر آغیر بیر شئی فجأةً قووزاسان، او انزلاق اولور، فتق اولور، فتق الغضروف. بس دئیک صوفان یوخ، صوفان گنجلرده اولماز. صوفان عادتاً بؤیوک عؤمورلرده اولور و لفترة مزمنة، چوخ بیر اوزون بیر فتره. او اینسان نمط العمل، ایشی، قوی دئیک، مثلاً، آغیر قووزاماقدیر، مومکوندور حرکاتی تامام دئییل، اوتورماغی تامام دئییل، جانی بؤیوکدور عؤمورده، کلسیومو آزدیر، ویتامینی آزدیر. اوندا تآکل اولور، ییلینیر. فقرة بنفسها، الفقرة وليس الغضروف. فقره کی اؤزو ییلینیر. تامام. او زامان ییلینیر، ضعیف اولور فقره، او دا اینجی گئدر. بس اینجیگی صوفان انمز آیاغا. سیرلیق، اینجیگ آیاقلاردا ائتمز. اینجیگی بس فقراتدا، بس بئلده قالیر. اوندا بو صوفاندیر. مومکون، نئجه دئدیک ده، بؤیوک عؤمورلرده اولور و بسبب الأمراض المزمنة، بسبب نقص ویتامین C، D و الکالسیوم. الزحف، بو مومکوندور أيضاً فجأةً اولسون. بیر غلط بیر شئی قووزاسان، بیر غلط بیر حرکه ائده‌سن. و ذاتاً بیز گؤروروک اؤزون چوخ سایقلاردا. بئله چوخ سیاره سوررلر، بیر اوزون بیر فتره، مسافات طویلة، محافظه‌لر آرا یئرلرینده، او مثلاً سایق تاکسی‌لر. بو القوام الرئيسي للفقرة بیر کز زحف ائدر. یا اؤگه، یا انسه‌یه. بو حالتده نه ائدر؟ هم ضغط ائدر على الحبل الشوكي. تامام. ای صوفان مومکوندور بالمستقبل انزلاق ائتسین. بس شرط دئییل کی، الانزلاق صوفان ائتسین. نه اوچون دئدیک؟ انزلاق مومکوندور گنج اینسانلاردا اولسون، بیر دوشمکدن اولسون، بیر زحمت، بیر حرکه‌دن اولسون. فبودور فرق. تامام، دکتور، گئچک او بیر سؤاله. ینگی علاج نه‌دیر انزلاق اوچون؟ بیز انزلاق صراحتاً باشلاریق ایلک اولی دارمانلا. اولماز بیز رأساً دئیک اؤزونه گل جراحت ائدک. دارمانلار چوخدور و تحدیداً بیرینجی کره بیز النصائح. دئیر خسته‌یه نئجه اوتورسون، گرک خسته دائما اوتورسون. او اینسان، یعنی ذاتا ای اینسان، شرط دئییل اولاسین خسته‌لیگه، اوتورماغی 90 درجه اولسون، بصورة قائمة، حتی نه بئل حرکاتی، فقرات ایی اوتوروبسا، سئیره ده اوتوراندا ایضا گرک 90 درجه‌ده اوتورسون. چوخ یئرده اوتورماق خرابدیر. هر اینسان اوچون، حتی اینسان کی خسته دئییل، یئرده اوتورماق اوزون فتره‌لرده خرابدیر. نه اوچون تأثیر ائدر؟ ترکیب الفقرة و ضغط الفقرة لفترة، یعنی چوخ اوزون فتره‌لرده بو دا انزلاق ائدر اؤزو اوچون. دئیه‌ریک اؤزونه ممارسة الرياضة مهمدیر بیزیم اوچون. ممارسة الرياضة، بس نه؟ رياضة الخفيفة. یوخ، ایندی او ریاضه بئله آغیر قاوزاماق، کمال اجسام قیین بئله، چوخ آغیرلیق یوخ. الرياضات الخفيفة، حرکات بئله، خفیف حرکات ائتسه‌لر، یئرمک چوخ-چوخ اییدیر اؤزلری اوچون. آنجاق ایکینجی مرحله‌یه اولاشاریق کی، درمان. درمان چوخ مهمدیر، جماعت بئله فتق اولور اؤزلرینده، انزلاق الغضروفی. بعضا نه‌دیر، صراحة مجتمعیمیزده او ثقافه واردیر، من مسکن ایسته‌میرم. بو حکایتی اوغلو جنابی چوخ ائشیدیبسن. هه. من مسکن ایسته‌میرم، علاج ایسته‌میرم. ذاتا مسکن اؤزو علاجدیر. نه اوچون؟ بیز اگر او اینجیگی تسکین ائتمه‌سک، عضلات ها توترده قالیر. عضلات ها چکیلیبدیر. اوندا بیز داها فاضلا قویاریق غضروف شئی ائتسین. مسکن چوخ مهمدیر. حتی اینسانا کی اوتورماغی دؤنسون، ایشینه دؤنسون، فقرات، عضلات استراحتینه گؤرنده او زامان قان داها فاضلا اولاشیر، اعصاب داها ایی ایشلر فقراتیندا، ممکندیر جسم اعادة بناء ائتسین. گرک کی بیز اینجیگی قاوزایاق. اگر او زاماندا دا اولاشمادیق، مثلا، قوی دئیک، بیر تأخیر بیر مرحله‌ده اولاشیبدی بیزه، اگر انزلاقی وار ایمیش، او زحفی وار ایمیش، اونجا دوشونوروک الجراحة. ایندی حالیاً علم الحدیث، الحمدلله، جراحه‌دن اول بیر ینگی بیر شئی گیریبدی بیزه، او دا العلاج بالليزر. علاج لیزر، اوندا ایسته‌مه‌ریک بئل آچماق، یعنی قوی دئیک، فتح الفقرات، اوندا ایسته‌مه‌ریک قالسین مستشفی‌ده، قالسین گونلرجه مستشفی‌ده، مضاعفاتی وار طبعاً، تخدیر، تخدیر العام، مضاعفات ممکندیر، نزف، یعنی بو قسم الجراحة، یعنی فتح الفقرات، ممکن مضاعفات، مثلاً التهابات اولسون. علاج لیزرده بو هپسی مضاعفات یوخدور بیزده. بؤیوک عؤمورلر اوچون، بئله عؤمورلر بؤیوکدور. چوخ خسته‌لیک وار اؤزلرینده، تانسیون خسته‌لیگی، شکر خسته‌لیگی، ائده بیلمزلر چوخ قالسینلار عملیاتدا. عملیات ممکندیر 3 ساعات، 4 ساعات. اوندا بو ینگی علاج، علاج لیزر، هیچ قالماق ایسته‌مز، تخدیر عام ایسته‌مز. او زامان دا خسته ممکندیر یاریم ساعاتدا دؤنر. ایشته من ده ایستیردیم بورادا سندن سوروم. واردی خسته بؤیوک عؤمورده‌دیر. تامام. مثلاً، ائده بیلمز تخدیر عام ائتسین. تامام. فبو اییدیر اؤزو اوچون، یعنی چوخ اییدیر اؤزو اوچون. بو علاج ذاتاً اؤزو بونلار اوچون ینگی چیخدی. واردی خسته‌لیکلری واردی، مزمندیر. تامام. حکایت یعنی بو اؤزلرین اییدیر استفاده گؤررلر بو لیزردن، یوخسا ایللا جراحی عامه داها شئی اییدیر؟ بو خسته اولماز اینجیکده قالسین. اینجیگی وار بئلینده چوخ، آیاغیندا چوخ اینجیگی وار، سیرلیق وار آیاغیندا. او زامان اگر داها فاضلا تأخیر اولسا، گؤررسن بو خسته یئرییه بیلمز. دئییر، من 10 متر، 15 متر یئریرم، دورورام. نه‌دن؟ اینجیکدن دورور. ممکندیر بو فتق، او انزلاق داها فاضلا تأثیر ائتسه، اولاشاریق ضعف اولا آیاقدا. آیاق ائده بیلمز، طاقت قالماز آیاقدا. و ممکندیر داها فاضلا، داها فاضلا مرحله اولایسین، ممکندیر سقوط القدم اولا اؤزونده. اوندا تقریباً، یعنی شلل تاکی اولا. بیز او مرحله‌لردن اول بو خسته‌لره بئله ائده بیلمزلر، بئله تانسیونلار وار، بئله شکرلر وار، داها غیر خسته‌لیکلر وار، قلب خسته‌لیگی وار اؤزلرینده، ائده بیلیریک بو هپسی مرحله‌نی تجاوز ائدک. بو ینگی علمدن استفاده ائدک، او دا العلاج بالليزر. بسیط بیر علاجدیر. خسته تخدیره گیرمز، طبیعی. خسته ها اویاقدیر، عملیات واختی، عملیات تقریباً یاریم ساعاتدیر، 45 دقیقه‌دیر. بیر بسیط بیر ایگنه بئلینه قویاریق. او زامان لیزری گیردریک ایچینه. بو لیزر بیر قوتلی بیر حرارت وئریر، قوتلی بیر طاقه وار اؤزونده لیزرده. بو حرارتده بیز او غضروف، بئله دئیه‌دیک، او الاستیک پارچا کی، فقره آرالارین‌دادیر، اونو تبخیر ائدر. بواسطة الحرارة القوية، چوخ او قیین سیجاقلیق بئله لیزردن چیخار. اونو تبخیر ائدنده غضروف اؤز-اؤزونو توتار. اوندا ضغط قالخار حبل الشوكي اوزرینه، ضغط قالخار جذور الاعصاب اوزرینه، عصبلرین کؤکلری اوزرینه، او زامان خسته استراحت ائدر. دکتر، بو شئیدن سونرا، لیزردن سونرا، یعنی، عیناً خسته رأساً آیاغا یئریر، یوخسا گرک استراحت ائتسین، مثلاً؟ یوخ، یاریم ساعاتدا خسته قالخار، اؤز کئفینه دؤنر و نه تخدیر، نه ده قالماق، نه ده، قوی دئیک، بو فتح الفقرة ممکندیر انه، قوی دئیک، مضاعفات اولور اؤزونده، لربما لا سمح، مثلاً، نزیف اولور اؤزونده، مستقبلاً ممکندیر التهاب اولور اؤزونده. نه اوچون؟ بیز بیر بؤیوک بیر پارچانی آچیریق بئلدن. بو ینگی علاجدا نه آچماق وار، نه بیر شئی وار. بیر بسیط بیر ایگنه‌دیر، بیر، نئجه دئیه‌سن، بس ایگنه‌نین یئریدیر. او زامان اوندا چوخ بو مضاعفاتدان بیز اوزاق اولوروق. دکتر، بو واختدا گؤردوک، چوخ انتشار ائدیبدی باش آغریغی. بیرینجی او شخصلاردان بیریسی منم. باشیم چوخ آغریر، یعنی هر آغریماق شقیقه شئی مثلاً، دئییلیر اؤزونه بو شقیقه‌دیر. یعنی، ایندی گؤرورسن، گنجلر موبایل 24 ساعات، او باشلارینی اگیبلر شئی، تلویزیون و بو باش آغریق بونداندیر، یوخسا شقیقه ساییلیر؟ گؤزل بیر سؤال. حقیقتاً بیز بونو گؤروروک. چوخ باش آغریماغی وار بو واختدا. بالذات گنجلر آرا یئرلرینده بیز هر باش آغریماق اولماز دئیک بونا شقیقه‌دیر. شقیقه‌نین اؤز شئیی وار، کریتریاسی وار. شقیقه گرکه هر 3 گونده، 4 گونده گلسین، 3 ساعاتدان فاضلا گرکه قالسین و به شکل مستمر. درمان، اعتیادی درمانلار، پاراسیتول، پرووین فایداسی یوخدور اؤزو ایله و صراحتاً داها فاضلا دا قیزلار آرا یئرلرینده اولور. بو شقیقه. آمما بو واختدا گنجلر آرا یئرلرینده صراحتاً چوخ اسبابی وار بو باش آغریماغی. نئجه جنابی دئدی، چوخ موبایل کوللانماق، بو چوخ تأثیری وار. اؤزو بیرینجی او شخصلاردان بیریسی منم. اکید. صراحتاً، یعنی، گؤرورم. یعنی، بیر آز فاضلا موبایله شئیسم، باشیم باشلار آغریماغا. تامام. و من هه دئیردیم، شقیقه وار منده. یوخ. نه اوچون؟ سن او زامان بئله موبایله باخسان، موبایلین اضاءه‌سی گلیر، گئدیر، حسب بئله سن نه موضوعلاری آچسان، مومکوندور رسیمدیر، مومکوندور. بو اضاءه‌سی و بالذات گئجه کوللانماق، هامیمیز صراحتاً اوتوروروق گئجه، گلوبلار هامیسی سؤنوبدور. بلی. بس موبایل، او زامان او موبایلین ایشیغی قالخیر، انیر، قالخیر، انیر، حسب بئله سن آچدیغی تصفحات و نه‌دیر. اوندا گؤز نه ائدر؟ مجبوردور حتی نه ائتسین؟ Accommodation ائتسین حتی بو قارانلیقدا، بو ایشیغا. اوندا گؤره‌سن گؤز ها آچیلدی، اؤرتوندو، آچیلدی، اؤرتوندو. ایچریده عضلات. بو نه؟ زیادة افراط فی حرکة و استخدام، یعنی عضلات الگؤز. اوندا دا كذلك الإيعازات العصبية، داماقدا. تامام. داماق ایعازات عصبیه‌سی چوخ اولور. یالا بو رنگی گؤر، بو کلمه‌نی اوخو، بو رسمی شئی ائله، اوندا داها فاضلا ایعازات اولور، داها فاضلا حرکه اولور داماقدا. نه ائدر؟ زیادة قان ایستر. داماق اوندا داها فاضلا قان ایستر. ایدی بیز گئجه ده استراحتدیر. مفروض داماق انه قانین آز ائتسین، شرایینی بیر کز استراحت وئرسین، وئرک اؤزونه. بیز داها فاضلا تحفیز ائدیریک اؤزون. بوندا صداع اولور، بو صداع دئیه‌ریک اؤزونه الصداع التوتری، tension headache. بو ساییلماز، گؤره‌سن، باشلار باشدادیر، سونرا گلیر گؤز اطرافی یانیندا چوخ ترکیزی اولونور. نه اوچون؟ بیز گؤزو داها فاضلا کوللانیریق. ایکینجی شئی ده وار، ایضاً بسبب الموبایل. او عالملر بئله چوخ، مثلاً، کاتیبلیق ائدیرلر، مدرسات، الاساتذة. اونلار ایضاً باشلارینی چوخ اگیبلر. بو نه ائدر؟ فقرات العنقیه ایضاً اونون اوزرینه تشنج اولور اؤزلرینده، فقرات العنقیه‌ده باشلاری چوخ اگیلمکدن بو سحب ائدر العضلات. عضلات الفقرات العنقیه مرتبطدیر یوخاری‌یا، جمجمه‌یه. او دا سحب ائدر اؤزون، اوندا قان داها آز گئدر باشا. ایضاً بیزیم اوچون بو باش آغریماغی ائدیر. دکتر، هاردان بیلیریک شقیقه؟ مثلاً، منده ایندی هاردان بیلیرم شقیقه واردی، او باش آغریغیدیر. یعنی، منیم آرا سیرا یاری طرفیم، مثلاً، دئیک، آغیریر. یاری طرفیم، شقیقه ده دئییل، شقیقه، یعنی، سورمز بئله 3 ساعاتدان فاضلا شئی. و هاردان بیلیرم بو شقیقه‌دیر، یوخسا اعتیادی باش آغریغیدیر؟ ها، اوندا بیز باشلاییریق تغییر نمط الحیاة، دئیه‌ریک باشی چوخ اگمه، تلفونو کوللاندا، موبایل کوللاندا، بئله گؤزو اؤزونه قوی. یازماق، ما یازماقدا بیر شئی قوی، کامپیوتر ایسه، هر نه ایسه بیر شئی قوی، بئله قالخسین. یاستیغی دییش، چونکی بیزیم یانیمیزدا دا چوخ بونلار کوللانیرلار، والله بو طبی یاستیقدیر، بو پولیستر یاستیقدیر، بونو فلان مملکتدن، فلان دؤولتدن گتیرمیشم. بالمناسبه بو قناعت اوزه‌دیر اؤزون. بیر شئی یوخدور آدی الوسادة الطبیة. یوخدور طبی شئی. الطبی انه گرک قئییم اولسون، یاستیغی گرک قئییم اولسون، اوچ کگلیغی تیگینی او قدرجه اولسون. بونا دئیرلر الوسادة الصحية. اونو قوللانماق، گئجه تأخیر اولمایاق. قهوه. قهوه‌دیر، نسکافه‌دیر، نستله‌دیر. اکید بو شئیلر چوخ-چوخ تأثیری وار باش آغریماغا. گرک کی، بونلاری هپسینی آز ائدک. بپسی‌دیر، سئون‌دیر. بو، ایضا بو بئله مشروبات، بئله ایچینده چوخ سکریات وار. بو دا چوخ تأثیر ائدر باش آغریماغا. اکید سیز بو ایشینیزده سیز چوخ قهوه، چوخ نسکافه قوللاناسینیز. فوندا اکید داها فاضلا اولور سیزده. دوکتور، بیزیم گنجلر چوخ تگر قوللانیرلار. اؤزو بیلیرسن، تگر، ایندیکی گنجلر تگر ایچرلر، شئی ائدرلر. بو هر تأثیری واردی؟ طبعا، چوخ تأثیری وار ایشته. نئجه دئدیم سنه بیر کز اول، بپسی‌دیر، سئون‌دیر. بو المشروبات بئله ایچینده چوخ سکریات وار بالدرجة الأولى. بالدرجة الثانية، بو ماده ذاتا، بو تگر، بوندا کافئین وار. کافئین وار. بو بدایه‌لرده، حتی قهوه‌ده، گؤره‌سن بشر آلیشمیشیقدیر، گؤزوم آچمیرام من اگر قهوه‌نی ایچمه‌سم. تامام، خفیف، آز جرعتده باش آغریماغی، نئجه دئیرلر، باشی اوتوردورور. بس بعضی وار، داها فاضلا قوللانیر. گؤرسن گونده بئش کره، آلتی کره، 10 کره قهوه ایچیر. بئش کره، آلتی کره، 10 کره چای ایچیر. نسکافه و كذلك تایگر. چوخ ایچنده اؤزون، اوندا مردود عکسی اولور اؤزونده. ایلک اولی کی باشا ایی اوتوردو، قوی دئیک. باش چاخارینی گئچیردردی. ایندی عکسی اولور، اؤزو قویار باش چاخار اولسون. دوکتور، بورادا شقیقه تأثیر ائدر جیوبا؟ بیلیرسن نئجه؟ جیوب تأثیر ائدر شقیقه‌یه. عکس. یعنی اینسان مومکوندور شقیقه‌سی وار، آلیشیبدی اؤزونه، بعضی درمانلاری وار، آللی اؤزون، نئجه دئیه‌سن، تکیف ائدیبدی. گؤره‌سن، فجأة بعضی موسملرده، قیشدا، یا دا مثلا، موسم الربیع، چونکی حساسیت داها فاضلا اولور، فرق او زامان قیشدان چیخیریق، یازا گیریریک، اوندا التهاب جیوب انفی اولور. خسته گلیر، دئییر: «دوکتور، من ایللرجه منده شقیقه وار، بس بو کرم چوخ قوتلی‌دیر، چاخار هئچ گئتمیر، اعتیادی درمانلا گئتمیر، باشیم اگه بیلمیرم، همن باشیم حس ائدر بئله بیر آغیرلیق گؤز اوزرینه گلیر.» اوندا نه‌دیر؟ بیز بیلیریک، بو شقیقه اوزرینه بیر التهاب گلیبدی اؤزونه، التهاب الجیوب الانفیه. اوندا باش چاخاری، باش آغریماغی داها فاضلا، فاضلا چوخ ائدر. اوندا بیز دئیه‌ریک اؤزونه، بمجرد انه مضادات حیوی آلسین، آنتی‌بیوتیک آلسین، گؤره‌سن دؤنر الی الحالة الطبیعیة. یعنی، الشقیقة لا تؤدي إلى الجيوب الأنفية. إنما الجيوب الأنفية شقیقه‌نی داها فاضلا ائدر. تامام. دوکتور، شئیلر نه‌دیر کی، بیز اؤز-اؤزوموز اوزاق توتاق، بئله او شقیقه توتمادان اول بیزی؟ ایشته، دئدیک، نئجه بیر کز اول دئدیک، نمط الحیاتی دییشک، چوخ تلفونو، موبایلی قوللانمایاق، باشیمیزی چوخ اگمه‌یک. صراحة، بعضی نصایح وار، انه یئمکدن طرف چرزات. چرزات بكافة أنواعها، ایی دوگی كافة أنواع الچرزات، قهوه‌دی، نسکافه‌دی، نستله‌دی، بو بئله قهوه‌یلی رنگلر بونلار. هپسی ایی دوگی قوللانماغی، یئمک بئله بهاراتلی وار ایچینده، بئله تورشلوق وار ایچینده. او شئیلر ده داها فاضلا ائدر شقیقه‌نی. دوکتور، بو شقیقه مزمندیر، یوخسا بیر اعمارا گؤره سونرا قالماز؟ واردی، ایندی دئیرلر، مثلا، بیر خسته‌لیک اولسا، بیر اوشاقدا دئیر، 18 یاشینا یئتیشسه داها قالماز. تامام. اؤز شقیقه باشلاساق، اؤزو چوخ ذاتا قیزلاردا، یعنی آروادلاردا اولور، سن البلوغدا باشلار، داها فاضلا اولور مع وجود الدورة الشهرية. صراحة شقیقه قالار إلى أن دوره بیتر. قوی دئیک، تقریبا 55 یاشیندا، 50، 55 یاشیندا، او زامان بیتر. بس بیز نه علاجاتدان قویاریق، نوباتی آز اولسون، باش چاخاری، قییینلیغی آز اولسون علاجدان. ایندی، اکید، جنابی ایندی سوراسا منه، یئنگی علاجلار نه‌دیر؟ ایشته، من ده ایستیردیم بونا گلیم، سوروم، باخیم، علاجی نه‌دیر بونون؟ من ده اؤیله‌دیم سنی، قوی بو سؤالی دا یاندیریم سنین اوچون. یئنگی علاجلار حقیقتا بیز، او دئدیکجه بو نصایحی وئریریک اؤزونه، ان یئنگی علاج، او دا ایگنه‌دیر. و طبعا بو ایگنه سیز بیلسیز بو ایگنه‌لر نه‌دیر؟ چونکی قادینلار سیز بونو چوخ قوللانیرسینیز، او دا بوتوکسدور. بلی. ها، فایی، نئجه دئیه‌سن، ایی گلیبدیر سیزین اوچون. بوتوکس، بس بیز نه بوتوکسو استخدام ائتمه‌ریک كحالة تجميلية. بیز خاص یئرلریمیز وار اوزده، نقاط معینه وار، دئیر اؤزونه نقاط التي، بئله نقاط الشقیقة، ایدی. او یئرلره بیز بوتوکس ووروروق. بیر جلسه‌دیر، 30 ایگنه‌دیر، بس کوچوک کوچوک ایگنه‌دیر، کوچوک کوچوک جرعات. او جلسه حقیقتا 3 آی، 6 آیا قدر او شقیقه‌نی علاج ائدر. بس اگر منی سوراسان، علاج نهایی، یوخ، حقیقتاً علاج نهایی یوخدور. تامام. تامام. دوکتور، اینجیتمک اوزده، دئیه‌رین، او سیرر اولماق، مثلاً، فکده، اوزده، بو عیناً شقیقه‌یه عایددیر، یوخسا آیری خسته‌لیکدیر؟ تامام، گؤزل. حقیقتاً گلرلر، بو سؤالی بیزدن سورارلار. یوخ، شقیقه باش چاخاری، باشدا قالی، چوخ-چوخ انر اوزده. بو جماعت بئله گلرلر، گؤره‌سن اینجیکلری وار، گؤز طرفیندن، بورادان و انر دیشه، بحیث چوخ خسته بیزه گلی. ایلک اول دؤرد-بئش دیش دوکتورو یانینا گئدیبدی و صراحتاً حتی دیش ده چکیبلر اؤزوندن. بسه گلیدیر، همن ده اینجیگی وار. او اینجیک، اونا دئیه‌ریک التهاب العصب الخامس. بئشینجی عصبین التهابی، او فرق ائدر شقیقه‌دن. چوخ فرق ائدر، علاجی ده فرق ائدر شقیقه‌دن. و اونون دا بیر مرحله‌سی وار، اولاشاریق، ایگینه ووروروق اؤزونه، عصبین مرکزینه، عصبی اؤلدورمه‌ریک، شلل ائدریک اؤزونده، او عصبده. چوخ-چوخ دا فضله، او اؤزونده بیر بسیط بیر عملیه وار، آچاریق اؤزون، انسه‌دن، فتح جمجمه ائدریک اؤزو اوچون، عصبین مرکزینه، همن خلیه رئیسیه‌سینه گئدریک، اورادا بیر ماده قویاریق، حتی او عصب داها فضله داها شئی ائتمه‌سین. دوکتور، بیز سندن چوخ ممنونوق. آغزیوا ساغلیق. خوش استفاده‌لر گؤردوک سندن. ساغ اولاسینیز، چوخ ممنونوم سیزدن. پروقرامیمیزین سونونا گلدیک. گلن هفته، گلن پروقرامدان بکله‌یین بیزی. چوخ ممنون، دوکتور.